السلام عليكم حبيباتي، بدون إطالة فيديو اليوم خطير جدا، عبارة عن فطائر لذيذة. الصلصة عندنا فلفل أصفر، فلفل أحمر، فلفل أخضر قليناه في الزيت مع الملح وفلفل أسود، وهنا درت زوج بيضات مغليين، نصف ملعقة ملح، فلفل أبيض، on va mélanger le tout. Donc 2 œufs, une demi-cuillère à café du sel, poivre blanc, on mélange le tout. On ajoute à 4 cuillères à soupe, j'ajoute 270 ml du lait. 7 إلى 9 ملاعق من كبيرة بالتدريج. 1 2 3 4، ونحرك 3 4 5 6 7 حبات، ونشوف نحرك. Je mélange tout. نزيد لها ملعقة أخرى. 8. لازم ما تجينيش جارية جارية، ما تجينيش. Déjà وجدت une farce من قبل، عندي بصل وطوماطيش و la viande hachée و les champignons وشوية les épices، لكن نتوم ديروا واش حبيتوا. عندكم ال maïs ديروه، عندكم la viande hachée ديروه، عندكم مرقاز ديروه، واش حبيتوا واش متواجد ديالكم. المهم عبارة عن des crêpes salées، la farce ديروها كما تحب. البيض المسلوق المبشور، هذا هو الفرomاج اللي درتو راهو مرحي. درت la crêpière تاعي، ندير لها شوية زبدة، في الجهة السفليه نقلبوها ونطفيو عليها النار. D'accord, après je vais la farcer. اقعدوا معايا ميمره شوية dorée، تقدروا تجيبوها كيما تحبوها، ما تلصقش bien. شوفوها مازال شوية. Les sauces، حبيتو ديروا la sauce samouraï حلال pimentée فيها الحار، حبيتو ديروا مايونيز، حبيتو ديروا هذه تاع les burgers، la sauce تاني مليحة، ولا هذوك les sauces تاع شوا et tout، لكم الاختيار، ولا كيتشوب كما تحب. نقلبوها البنات، نزل شوية غير هنا. درت une sauce hamburger، نزيد لها viande hachée au milieu. Voilà. شوية فلفل multicolore، voilà دير شوية. ندير البيض، ندير le fromage، نقلبوها. ما تخافوا منها ما والو، d'accord. هاوليك هكذا. J'essaie نقلبها hop وتحمر très bien. ما تخافوا منها ما والو. علاش طفينا النار؟ لو كان طيب لكم ما تقدروش تبليوها. هذه الاولى. الثانية ديروا la farce اللي تعجبكم، la farce اللي تعجبكم تقدروا طيبوها عادي هاك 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 هاك، تحمر لكم ماماي. هنا برك ما تقدروش ديروا بزاف، juste وحده مور الاخرى. Voilà. ما تشعلوش النار بزاف sinon تحرق لكم، ما تقدروش تنجحوا فيها. بصح كي تبعوا النصائح تقدروا تنجحوا فيها عادي. المهم اغلبية المتفرجين ما يتبعوش الفيديو حتى الاخير، يزابيو les étapes و les conseils، c'est pour ça ما ينجحوش فيها ويقولوا ها ما جاتش كيما نتيا، بالك نسيتي كاش مكون. السر هو في النصائح. نمدلك la recette صح، بصح اذا ما عرفتيش كيفاش تطبقيها ما تحصليش على نفس النتائج. C'est impossible، c'est impossible. C'est la méthode، c'est la technique. الطياب c'est la technique، ماشي في المقادير، ماشي. البنات اللي يخافوا من النار وريت لكم الطريقة كيفاش تقلبوها، واللي ما تستحملش la chaleur ويديها الله غالب fragile، استعملوا الغطاء تاع الكاسرول تاع الطنجره، كاين كلش، يكون برك سطحها تقدري تدوريها à l'aise، surtout اللي عندها هذاك اليد في الوسط تاع les casseroles، les grandes casseroles، les grandes marmites، voilà تاع الشجاج، ماشي تاع الشجاج، تاع كيما نظن la crêpe تاعي c'est bon جاتها محمرة. La crêpe ما طيبش بزاف، راهي fragile ما عندهاش واش تطيب، donc c'est bon. نروحو la deuxième نحيها. هيا الله يبارك، صدقوني روعه ما تندموش عليها. Voilà نطيبوها على الوجه الثاني ديالها، نروحو بالعقل ما نشعلوهاش بزاف وما تحرق لنا. Voilà وما تخافوش منها. شوفوا كيفاش جات محمرة ماماي، بقى لي غير الوجه الاولاني. سلام هاوليك البنات، شوفوا جاو ما شاء الله. هذه تاع le thon وهذه تاع la viande hachée. سلام البنات، voilà j'ai terminé mes crêpes. Voilà, la dernière, c'est celle-là, elle est très grande. خرجوا لي الله يبارك هنا 4 كما تشوفوا كباره، الله يبارك تاكلي وحده تشبعي. و la dernière كبيرة والله يبارك كما نقولوا elle est pleine. نقسمها لكم قدامكم. هذه c'était la dernière. شوفوا الهشاشه البنات، un conseil ما ديروهاش. بسم الله. ولا اروع. طيبة. سخونة. شهية طيبة. نقول لكم سلام.